موسم پلاں ریچانی گوات ءِ دیما۔ موسم پلاں ریچانی گوات ءِ دیما۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ ناکو منی ہیالا قیوم ایں۔ واجہ، ما اسپتال ءَ سر بیتگاں۔ ہاں جی، واجہ گون ءَ گپ جا۔ واجہ، ما اسپتال ءَ سر بیتگیں، داں کہ آپریشن تھیٹر ءَ برتگے، انگہ ساہ ئے مان ءَ۔ دل ءَ مزن کن، تئی بچک من دیستہ، اشی ءَ دو تیر ہچ نہ کن۔ ڈاکٹرانی گوما من گپ جتا، شما منی مردم ئے۔ گڑا واجہ، پرونیں شمبے ظلم داں کدیگا مئے سرا؟ شما اسپتال ءَ سر نہ بیتگے، آ و آئی ءِ ہمراہ پارٹی ءَ واپینتگاں۔ انی گوریچی کہیرا درتکگاں۔ بیگم بئے، مرچیگا پد یکے ہم شمئے ناما نہ گیپت۔ واجہ، ما تئی پادانی چیرے ہاک ایں۔ واجہ، تئی باز باز مہربانی۔ واجہ، ما تئی غلام ایں۔ تو یک نادست رسیں پتی ءِ دل سارت کو۔ اللہ ترا مدام وش نام بکنا۔ جماعت، تو کجا نندوک ئے؟ سر، میر حمل ءِ بازار ءَ۔ تو منا گوشت کن ئے کہ اے میر حمل ءِ بازار کجا انت؟ سر، دشت کور ءِ اے دست ءَ۔ ادا ترا 8000 کلدار رسیت، گڑا تو اے زراں گوں وتی گزران ءَ کت کن ئے؟ سر، چونی ءَ منا ریڈیو ءِ کار ءِ سک باز شوق انت۔ وہدے منا منی دل ءِ تب ءِ کارے کہ برسی، ما ہرچ وڑے کناں وتی وہد ءَ گوازیناں۔ چونی ءَ منی ناکو ءِ لوگ ہم ہمدا انت۔ انچیں ناکوے آ؟ نا سر، منی پت ءِ حقیقیں برات انت سر۔ گڑا ٹھیک انت۔ تو بارے بلوچی وانگ ءَ چون ئے؟ سر، ما شمارا ناامیت نہ کناں۔ جماعت، تئی دراہیں گپ منا دوست بیتاں، بس یک کارے پش کپتا، تئی ساؤنڈ کوالٹی منا چیک کنگی انت۔ اگاں ادا تو پاس بیتے گندے نا، گڑا تئی نوکری پکا انت۔ گلیں گوشداروکاں، انسان وتی اندر ءِ موسم ءِ پجیگ ءَ سپر جنان انت ءُ روان انت۔ اگاں بگندئے آئی ءِ اندر ءِ موسم تبدآماچ انت یا توپانی ءَ گورجت انت، گڑا بزان آزمان ءِ دیم ءَ بستگیں ململیں جمبری شنز ءُ کوش ءِ نرم ءُ نازرکیں مارشت آئی ءَ تاہیر ءِ آپسری ءَ سر کت نہ کنت ءُ ناں آئی ءَ۔ جمعہ ءِ دیم ماہ ءِ شیڈول ءَ تئی نام ہم ہوار انت۔ تو وتی شیڈول ءَ دست بگر ءُ پدا وتی ڈیوٹی ءَ وتا سر بکن۔ باقی ئیں کاراں کہ است انت ترا ڈیوٹی افسر سرپد کن۔ اور اگر انی تو لوٹے من رواں تئی ملک ءَ، برو، ترا اجازت انت، لیکن پہلے ءَ ترا سر بکن۔ سر، من سک باز گلاں سر، تئی باز مہربانی سر۔ Best of luck, best of luck. سلام علیکم۔ وعلیکم سلام۔ تئی انٹرویو چون بیتاں؟ تئی خیال ءَ چی بیت کاں؟ من گوشاں زبردست۔ ترا منی سرا ہمکس یقین انت؟ اے گپ تو وت مدام من ءَ گوشتہ کہ وتی ءُ منزل ءِ میان ءِ دوری ءَ براں کن ئے گڑا تئی منزل نزیکتر بی، ناکہ پہ منزل ءَ دور تچگ ءَ سوبمندی رسی۔ ءُ چوناہا تئی دیما چی پیداورے کہ باج تو برتہ۔ من پہلی ءَ وتی ڈیوٹی ءَ جوائن کنگ ءَ آں۔ باز وشیں ہالے۔ پہ کیا؟ نزاناں۔ مرچی مات ءِ نہ پت ءِ برمش ءُ توار نے۔ انی ہردوئیں ادا نہ آں۔ مرچی جمعہ انت، مات وازا شتہ۔ مرچی گیریج بند انت، تو وت زان ئے پت کجا بی۔ من رواں آئی ءَ ہمودا چاراں، پدا ملک ءَ رواں۔ ملک ءَ کئے تئی ودار ءَ نشتہ کہ تو چو اشتاپی ئے؟ تئی ناکو۔ یک منٹے، بے ہیالاں۔ اے پہ ناکو ءَ ٹیکی آں۔ کیا دوچگ ءَ؟ من۔ ترا وتی ناکو سک دوست بی؟ زاناں ترا وتی ناکو دوست نہ بی؟ من ہم آئی ءَ وتی پت سرپد باں۔ گڑا انچو من ہم۔ من نی ترا اجازت کناں۔ سبارک ءَ نہ جل ئے؟ من کمے دیر بکناں، پت سک پریشان بی۔ رواں ناکو ءَ چاراں، پدا ملک ءَ رواں۔ تو سہی ئے مئے کالج ءَ اوٹ بئیگ ءَ آں؟ تو اوٹ ءِ دئیگ ءَ نہ رئے؟ آؤ، انچو گوشتہ۔ تو تئی اوٹ ءَ کیا دئے؟ من و نزاناں کئے شرے۔ من دزگوہار ہرکس ءَ اوٹ دئیاں، من ہمائی ءَ اوٹ کناں۔ شر، ترا من یک جستے کناں۔ شر، من پدا من کایاں، گڑا منی کمرہ کجام بیت؟ آ من ٹہینتہ، تو بس بیا۔ بجا، بجا، اڑے انڈرٹیکر۔ بجا، بجا، اللہ، بجا۔ بجا، بجا، اڑے بازا میں لڑکا۔ بجا، اڑے پکا کر۔ بجا۔ ایک۔ او، بجا۔ ہمت کا جوان، ہمت کا، ہمت مردم مدد تے خدا، ہمت کا جتگی، ہمت کا۔ شاباش، شاباش، شاباش جاوا۔ جتگی انڈرٹیکر، جتگی ابا۔ منی انڈرٹیکر ءَ گندے وتی چمانی اسپیتگ ظاہر کتگ، گڑا جاوا ءَ کاچ ءَ تیر کا۔ ہاں۔ تی اڑے مشہوری چمانی اسپیت کنگا، شی چما کش جاوا، چمانی کش۔ جاوا۔ چمانی کش۔ چمانی کش۔ پکا کار۔ فوجی، انڈرٹیکر ءِ پاد لرزگ ءَ آں۔ منی ہیال ءَ اے مارا بدنام کا، کارچ مالا تیز کنگ لوٹی۔ اگاں گندے من کارچ تیز کو نا، اولی سر من تئی سیاہیں زبان ءَ براں۔ او پدا برانے کانگیاں۔ بجن، پکا کار۔ بجن، نی ہر چالا بجن۔ لڑکا باداما۔ لڑکا۔ بجن۔ بدا، کلی دے۔ کلی دے جاوا۔ بجن۔ انڈرٹیکر چما کش۔ ہاں۔ شاباش جاوا، اے رندی ترا انڈرٹیکر ءِ چم کشگی آں۔ ایشی دل ءَ چہ سک دک دک ایں۔ ایشی دل جنگ ایں، مرچی بچکانی شام ایں ہو۔ مرچی انڈرٹیکر are بدا نا، من ترا ہیلی کاپٹر سوار کناں۔ نہ باجی، الوک ءَ ہچو عزت مدے، الوک گنوک ہوئی۔ واشر تی نیپرا، ما ہیلی کاپٹر والے ءَ گوشاں شی ہمودا برزا چہ دور بدے۔ بلی رام نام ست بے، دگہ نا اے ملک ءَ گران جانی والا اس بھی نا۔ واقعی راست گوشتا مردماں۔ شر مردمانی قدر نے ملک ءَ۔ بلے فوجی یک گپے ترا گوشاں، من مراں نا گڑا تو منا یاد کنے۔ آ منی ہیال ءَ جماعت آئے گی۔ اے شوم ءِ چم انگت ءَ شر اَنت۔ جماعت؟ ادا؟ اللہ خیر بکن۔ بچا ہمشے انڈرٹیکر تی میاریں ہو۔ ہاں بچا، ہیریں؟ او ناکو، ہیریں۔ تئی مرچی انٹرویو بیتگا نا؟ او ناکو۔ ہاں، گڑا چون بیتگے تو؟ شمے دعا گون بباں بس، انشاءاللہ ہرچ مشکل آسان بی۔ انا، اصل ءَ تئی جند محنتی ایں بچکے۔ مئے وڑیں جواریانی ترا دعا ءِ ضرورت نہ ایں۔ تو پت ءِ حالاں بدے۔ من وا ہمائی ءِ ہاتری داتکگاں۔ ما شما چو برساں و اولی سرا تئی جستا کاں۔ و اگہ ترا مگنداں برواں، ناکو بزاں منی ہیر گڑا نہ ایں۔ آ منی مستریں برات ایں۔ یک حسابے اگہ تو بچارے آ منی پت ایں۔ ما دوئیں چورا بیتگیں۔ منا و یکے ہدا ءَ دومی ہمائی ءَ رودینتا مزن کتا۔ آ من سک دوست داری۔ تو چی گوشے؟ من راست گوشگا؟ ہو ناکو، تو راست گوشگا ئے۔ مدام تئی نام ءَ گریت۔ او پدا مدام منی جنین ءَ ڈوباری نا؟ تو چون زانے؟ یک حسابے آ منی سنگت ایں۔ آ منی درائیں عادتاں زان۔ او من بھی آئی ءِ درائیں عادتاں سرپداں۔ مدام من ءَ جست کن، پوجی ادے آیگ ءِ نام ءَ نہ گریت؟ آئی ءَ بگوش کہ آئی ءِ دل روچے ہزار برا گوشی کہ من آئی چارگ ءَ بیایاں۔ بلے شہر ءِ زندگی ایں، یک برے مردم پس ات گڑا پس ات۔ من گوشاں اے بری کہ تو پدا گوادر ءَ کائے، وتی پاداں بیارے گوں، بلے چیزے روچ ہمدا بی۔ من کوشش کناں، بلے منا نہ لگی آ وتی پس و دلوتاں ہمساہگانی میار بکن۔ شریں، آئی ءَ بگوش کہ تو یک چیزے منی میار کتا، آئی ءَ کدی کائے برے؟ یک چیزے؟ او آئی ءَ بگوش۔ فوجی! او فوجی! انڈرٹیکر ءَ وتی بٹ وارتاں۔ صبر کن، من پیداکاں، نی تو وتی لٹاں بور۔ اچھا، گیل نے تیل بیار گو۔ پت ءِ امانت ناکو ءِ کرے، پتا کدی نام نہ گپتا۔ یا اللہ، پت ءِ امانت مہرک بہ بات۔ بچہ چون ترا؟ تو موٹر سائیکل سر نشتگے و دعا لوٹگے؟ خیریں؟ سنگت، وائے لوٹگا ٹائم ٹیبل نہیں۔ مرچی منا بھی چیزے پکاریں۔ چی چیزے؟ گاڑی ہے؟ منا رسی، من ترا حال دیاں۔ تو منی راہ سرا ہے۔ او چکا پیسہ چکا ماں؟ 440۔ اے بچہ، وتی بقایا پیسہ نہ برے؟ اچھا، ملی تی ایڈوانس ہلوایا۔ ہاں، نی ما سرپد بیتاں۔ اے ہدائے گورا وتی دوست ءَ لوٹگ ءَ ات۔ برو، اللہ ترا تئی دوست ءَ شات کنات۔ برو، تئی گل ءِ مارشتاں کسی نظر مہ لگات۔ حال کن جلوات نوکری چی؟ ساعتے پیسر پونی کو، شی منا کارا زرتگے، نی پیداکیں راہا بی۔ بچک نی کارا لگتا، بس نے نندگ آئی ٹہیں۔ منی ہبرا زیرے، پوجی ایلو مدے، تی کستریں براتیں، ہرچی گوشت ناکنا چی دانگی۔ تو انچو گوشے؟ او۔ زاناں تئی زلف وشبو پیداکیں، زاناں تئی زلف وشبوئے۔ موسم لنٹانی سرا بچکندے ابر بکاں، موسم لنٹانی سرا بچکندے ابر بکاں۔ زاناں تئی زلف وشبو پیداکیں، زاناں تئی زلف وشبوئے۔ ترانگانی زیمری پلاں گوں سپر بکاں، ترانگانی زیمری پلاں گوں سپر بکاں۔ زاناں تئی زلف وشبو پیداکیں، زاناں تئی زلف وشبوئے۔ یا ترا من لوٹتا ربا چا وتی مدام، زندگانی پر تو پیدا کو۔ ناز و انداز و جمال چ بر تئی نبا ملا، بس ترا من زرت و دلا کو۔ تئی امید بست من دلا، سر بیاں روچی منزلا۔ زندگی بیاری منا لوگا تئی گسر بکن۔ زندگی بیاری منا لوگا تئی گسر بکن۔ زاناں تئی زلف وشبو پیداکیں، زاناں تئی زلف وشبوئے۔ موسم لنٹانی سرا۔ بیچارگ ءِ دل پہ مارا باز لوٹی، بلے آئی ءِ جنین توبہ توبہ، کارچ ہم دستاں گوشا کن۔ بلے ابا، منی گوما باز شریں۔ تو سرپد نہ ئے، آئی ءَ یک کارے پہ ترا گٹیں۔ آ ہمے سرپدیں آئی ءِ اے کار ءَ ایوکا تو کت کن ئے۔ او پوجی ءَ پاد منی گورا نیاراں، دگہ نہ آئی ءَ ہما ناعلاج کتگا۔ من سرپد نہ باں چونیں کارے۔ ہما روچ کئے ترا گڑا گوشاں۔ انی اگاں بگوشاں تو شے پتا وتی نشار دوست نہ بی چوشیں گپ جنگا انت۔ ما شمئے گپاں سرپد نہ باں۔ اودا ناکو گوشگا، پتا بگو بیا وتی امانتا بر۔ نگباس ءَ رنگا یات انت، ترا امانت ءِ نامے نہ گپتگوں؟ اناں، من ءَ چے گوشتے؟ باز دیریگیں ہبرے۔ آ روچی آ سک باز گل ءَ و سیر ءَ 6 سال ءَ پد آئی ءَ مہرک بیتگ ءَ۔ آ چہ مسقط ءَ اتکگ ءَ من ءَ گوشتی کہ من وت دل ءَ پیسلہ ئے کتہ، اگاں اللہ من ءَ جنکے چکے بداں، تئی نشارے کناں۔ پدا گوشتی، مہرک منی گورا تئی امانت انت۔ آ روچ ءَ پد، پدا اے بابت ءَ مئے گوں آئی ءَ ہچ گپ ءُ رپ نہ بیتہ۔ اے ہم گوشتی، پدا کائے پتا بیار گوں۔ بلکن آ ہمے سرپد بی، تو گوادر ءَ روئے، ما ادا ایوک باں۔ اڑے اے کلیں میتگ منی تروزتک ءُ ناکوزتک انت۔ انچو وہدا من ءَ سنبھالتگ ئے، نی گڈی روچ ءَ من ءَ دور نہ دیاں۔ تو چشیں گپ پرچا جن ئے؟ تو نی بزاں ہچبر گوادر ءَ نیا؟ من ہما روچ ءَ کایاں، ترا سالونک کناں ءُ مہرک ءَ زیراں ءُ کاراں۔ واہ مہرک واہ، اللہ ترا شالا ہرچ امتحان ءَ کامیاب کنات۔ دوشیگیں سبزی نیست۔ مہرک ءِ مات، تو چلے؟ ما شما آلی سلنڈر ءَ کش ڈنا ایر کن، ما بازار ءَ روگ ءَ دل مانگیں۔ تو اگاں وت بیائے بزیری ترا چی بی؟ ادا چہ تو نک کروس میرن گا دور ءَ روئے۔ اے آلی کی سلنڈر ءَ تو ادوکے دوکا چست کت نہ کنے؟ منا یات نہ کن او جنین کہ تو منی کسانیں گپے ہم زرتہ۔ البتہ تو میاریگ بئے اگاں بگوشئے کہ من تئی کسانیں گپے ہم نہ کتہ۔ بلے خیر، من درست قیامت ءِ آسرا ءَ یل داتگاں۔ تئی خیال دارگ بئیگا نہ انت۔ اے لوگ ءَ من تو شدیک ئے، ترا دانا کجا چیزے تنگی انت؟ تو ہمروچ منا ہمے قیامت ءِ دھمکی ءَ دئے۔ ترا مردم سر ءِ بان ءَ بکن بلے۔ نشار، او نشار، حوصلہ کن، حوصلہ۔ اڑے گرک کتہ تئی حوصلہ۔ چاہ ءَ ور وتی راہ ءَ گر برو۔ تو دگہ چہ کار ءَ کائے؟ شر تو ہمیشی چمچہ گری ءَ۔ نشار، فوجی راجہ ئے، راجہ۔ تو مردم پجا نیارے۔ آؤ، آؤ، اشکتا، اشکتا۔ ترا وتی درمان ءِ گمے۔ اشی ءِ توسیپ ءُ ثنا ءَ مکن ءَ، اشی ءِ دست کیسگ ءَ نہ رو۔ تو من ءَ سیدھا سیدھا مطلبی مردمے گوشگ ءَ ئے۔ من ءَ ہرچی گوش ئے بگوش، من ءَ مطلبی دھوکہ باز مگوش۔ اڑے منی جان حاضر ایں شمئے واسطہ۔ من شمئے نمک وارتا۔ من گوشم، ہر لوگ بمرات ہما روچے کہ شمئے گوما دھوکہ کا۔ مطلبی نیا۔ اے، ترا وشاں، وتی ارساں مکٹن، دنیگا سہب سریں۔ برے رویں گیریج ءَ چکرے جنیں برے۔ شاباش، پادا برے۔ اللہ بخش، دو سامان ءَ مالا بر، مرچی مہمان آیگی آں۔ اے گندے پالیش اگا بہا بیتے نا، ابھی دپے، گڑا دنیا ءِ مستریں کمپنی مئے لوگ بیتگا۔ گیریج ءِ سیٹھ کئے؟ گیریج ءِ سیٹھ آ ایں۔ سیٹھ، منا کارا دارئے؟ بیٹا، زانا تو وانگا نہ ئے؟ ما سایا وانگا اتاں، بلے ما پدا وانگ یل دات۔ نادانے چوٹو، وانگ یل دیگی چیزے؟ منی کرا کہ ہچ کاپی نہ بیتا، بستہ نہ بیتا۔ کاپی نہ بیتا، بستہ نہ بیتا؟ تئی پت کجے؟ آ لوگا انت۔ تئی پت کار نہ کا؟ پیسرا کارا بیتا، مرچاں کارا نہ انت۔ تو بیٹا بنند۔ تئی پت نشہ مشہ نہ کا نا؟ مشوک مشی، مشوک نشہ ئے؟ دگہ مزنیں نشہ، چرس، سگریٹ یا؟ ہما ٹیمبا کارا بیتا سگریٹ کشتا، مرچاں سگریٹ نہ کشی۔ پیسہ گون نے، سگریٹ کجا کشی؟ شرے، تئی پت لوگا نشتہ، کار چیا نہ کن؟ آئی ءِ چم یکے ءَ کور کتگ۔ منی کستریں گوار ءِ نام بھی اسکول ءَ چہ کشتگ ئے۔ استاد، منا کارا بدار، واللہ منی مات سک بزگ ایں۔ تو وتی پتا ادا آرت کنے؟ پاداں، مئے لوگ آنگو کوہ ءِ بن ءَ۔ تو چوکاں، اشیا زیر، باندا رکشہ ءَ گر، پتا ہمدا بیار۔ اگاں ما ادا نہ بیتاں بھی نا، پتا ہمدا نادین، تو برو۔ ما وتی پتا کارا سر کناں۔ ہاں، بچا گونڈو، تو ادا چے کنگ ئے؟ سیٹھ، چے پت چماں چے معذور ایں۔ اے بزگ مجبوری ءَ چے کارے پٹگ ایں۔ سیٹھ، تو وا زانے منی وسے رو، ما گونڈواں چے کار کنگ ءِ خلاف اوں۔ بابو، تئی ہمے عادت منا باز دوست بی۔ بایدیں ہر یکی تئی وڑا بسوچی۔ ہاں، بالکل ہو۔ من کدی کدی رواں تیاب ءَ، ہما پتا ہم گنداں کہ آیاں وتی 6 سالی، 7 سالی نلو گونا زرا برنت۔ اے معصومانی وانگ ءِ عمرے، اشانی لیب گوازی ءِ عمرے۔ ما گوشاں راست گوشتہ ہما کماشاں۔ گوشتی لالچ سکیں ہرابیں بیماری یے۔ تو نی بیٹا برو۔ سیٹھ، اے گونڈو ءِ پت اسے چماں چے کور ایں۔ منی ارادہ ایں من اشی ہمدا کارا بداراں، بلے تو اجازت دئے تو۔ بابو، اے راستے کہ گیریج ءِ سیٹھ و من آں، بلے استاد تو ئے۔ کیا کارا دارے، کیا کشے، مستر کستر تو وتی وت ئے۔ ہرچی کہ تو بہتر سرپد بئے، ہما وڑ بکن۔ ما انچو زاناں کہ تو ہرچی کنگ ئے، اے گیریج ءِ بہتری ءِ واسطہ کنگ ئے۔ جی گانا مانا پروگرام نیست جی۔ تو بھی کمال کن، انچو کاربار کپتگ سجی، ما دا گانا بجانا کنے۔ ہمارا جا کار نبی، گڑا مردم گانا بجانے کا، چیز سیٹھ۔ ما گوشاں استاد نا، یک روچی لیوا بکنے، زانا چون مزہ بی بی۔ بارے چون؟ ما چارتا، اے بے کہ لیوا ڈول سرا دگہ ہچ ڈول سرا ناچ کت نہ کن۔ اے گوشی کہ لیوا بی بی بی، ناچ بی ما بکنا، او منی نشا بی ما پرشی، دیگا دی، داگی دی، دیگا دی۔ دیگا دی، داگا دی، داگا دی، دیگا دی، داگا دی، داگا۔ صحیح گوشے تو بالکل۔ سیٹھ، اے رسول بخش ڈوری ءِ ٹرک ءِ پیسے آں۔ اچھا۔ ہشت ساری ءَ داتگ ات، ہشت انی داتگ، ایشی ءَ بیت حساب کلاس۔ دگہ یک سرکاری بلے است، آئی ءَ چی بیت؟ سیٹھ، ما ترا گوشاں نا، مردم سالانی سال بے روزگار بہ بیت، بلے ہمے استیں سرکاری کاراں دست مجاں۔ یکے ایشانی کوٹیشنانی مسئلہ و دومی ایشانی چچو سردردی آں۔ تئی پت زاناں نزاں پوجی ءِ لوگ ءِ گپ نے؟ پدا ہم آ پت انت، آئی جست بکن۔ و مہرک ءِ جند ءِ فیصلہ چی انت؟ من مات آں، اے لوگ ءَ روچے مروچی منی آرڈر چلی۔ ما ہرچی لوٹاں ہما وڑ بی۔ تو گوں تئی پت اے بابت ءَ دست ءَ سر ءِ چیرا بکن ئے بوپس ئے۔ اے لوگ ءَ نہ مہرک ءِ گپے ءُ نہ کئی لپشگیں پت ءِ۔ ایشی ءِ مانا اش انت کہ ہبر پکہ انت۔ زینب یک فیصلہ یے کن، دنیا ءِ ہچ طاقت آئی ءَ بجینت نہ کن۔ ماسی، ترا من یک جستے بکناں؟ دو بکن، بگو چہ جستے؟ من ءَ انچو سما بئیگ انت کہ جماعت ہم تئی زاماتی ءِ دلمانگ انت۔ اے منی وہم انت یا من راست آں؟ گپ ترا چہ چیر نہ انت۔ جماعت ءُ آئی ءِ پت ءِ ہیال انت ہما دشت ءِ پت پیروکی زمین 200-300 ایکڑ باں، مہرک ءَ براتے نے۔ آیانی ہیال ہمے بیت کن جماعت گوں مہرک ءَ سیر بہ کن۔ پدا سجہیں زمین ہمایانی بہ باں۔ مہرک ءِ پت وَ دپوئے۔ چنت برا گوشتہ برو وتی زمیناں گیشین، انی وہد ءَ بھروسہ نے۔ آئی ءَ وَ گوشئے وتی برات ءِ کرا زاناں ترسی۔ راستیں گپ ءَ لوٹئے، مہرک ءِ زمین تئی بہ باں۔ تو منی برات ءِ چک ئے، آخر منی ہون ئے۔ جماعت تو منی واستا درآمدے۔ من وتی زند ءَ مہرک ءَ آنگو دات نہ کناں۔ منی ہیال ءَ مردم ءِ حقی مات ہم وتی چک ءِ بارہ ءَ چو نہ سوچی، چو کہ تو منی بارہ ءَ ءُ منی مستقبل ءِ بارہ ءَ پکر مند ئے۔ من ءَ بچکیں چک نیست۔ منی خیال ءَ منی بچکیں چک تو ئے۔ راست گوش ئے ماسی، من ہم پیش داراں کہ من تئی چک آں ءُ تو ہرچی گوش ئے من ءَ قبول انت۔ نی من رواں کہ بانگ بیتہ، پدا نماز ءَ پش کپاں نا۔ اللہ ترا مدد بات۔ مدام سیر ءُ آباد بہ بات ئے۔ پت ءَ مات ءَ سلام کن۔ وعلیکم سلام۔ ضرور سلام دیاں۔ جماعت، چے حال انت؟ حال ہیر انت، تو بگش، تو چون ئے؟ ما ٹیٹ آں۔ کاروبار ءِ پوزیشن چون انت تئی؟ اللہ ءِ احسان انت۔ ما اشکتہ تو ریڈیو لگتگ ئے، ہو؟ ہو، باندا ڈیوٹی ءِ اولی روچ انت۔ ادا ترا چنچو تنکا داں؟ مرچی باندا انچکا گزارا بی۔ من گوشاں تو بیا انگا منی کرا کار بکن۔ بچار یک ماہی تہا تو کجا چی کجا سر بئے۔ منی برات، زانتکاراں گوشتہ، منزل ءَ توری دیرا برس، بلے وش ءُ سلامتی برس۔ اے ضروری نہ انت کہ تو دنیا ءَ ہما چماں گوں چارئے، ہر کس دنیا ءَ ہما چماں گوں بچاری۔ سنگت، دنیا ءَ 124,000 زانتکاریں مردم اے واسطہ دیم دئیگ نہ بیتہ۔ من ءُ تو بنندیں پہ زند گوازینگ ءَ نوکیں نوکیں تجربہ بہ۔ کئے راست انت، کئے رد انت، ایشی ءِ فیصلہ ءَ وہد وت کن۔ مردم بایدیں آدینک ءَ کدی کدی بچاری۔ وہد باز برا وتی دیدار نہ بکشائی۔ گڑا؟ گڑا آکری گپ ہمے بی کہ عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءَ۔ ہرچی تو سرپد بئے۔ بلے مردم بایدیں چہ اشتر مرگ ءِ عادتاں وتا بہ پاریز۔ من تو گڑا پدا دوچار کپیں۔ من ہما روچ ءِ وداریگ باں۔ زاناں اے کار ءَ باز ٹیم لگی؟ باز ٹیم نہ لگی، بلے پت اے گپ ءَ راضی نہ بیت کہ اے زمین ناکو ءِ نام ءَ بہ بنت۔ آئی ءِ ہیال ءَ ناکو ءِ گورا باز زر بیتہ، کجا شت؟ انی یک گیریجے پش کپتہ بس۔ چو مہ بی کہ زمیناں بہا بکن، وتی کروسانی وڈالاں بدن۔ تئی پت اگاں وتی برات ءِ سرا بھروسہ نہ کن، گڑا مہرک ءِ نام ءَ بہ کنت ئے۔ پت اے گپ ءَ راضی بی، دگہ نا مہرک زمین ءَ بھا و نہ کن۔ پدا کہ تو روئے شنکو ہمے کارا بکن۔ اے کارا ماسی تو بیگم بئے۔ من رواں وپساں۔ اماں مہرک، جماعت ءَ گوں پت ءِ گداں استری بکن، نی وپس۔ تو بلوچی سبجیکٹ زرتہ؟ او، پسٹ ایئر ءَ 89% زرتہ۔ بلوچی ءَ تئی دوستیگیں نبشتہ کار کئے انت؟ سید ہاشمی۔ کجام حوالہ ءَ؟ من سرپد باں، بلوچی ءِ ہاترا چہ ایشی ءَ گیش واری کس ءَ نہ کشتہ، بلکینہ تو ہمے بگوش، ایشی ءَ وتی سرجمیں زند پہ بلوچی ءَ ندر کو۔ من انی وتی بانداتیگیں پروگرام ءِ واستہ اسکرپٹ ءَ نبشتہ کنگ ءَ آں۔ ایشی ءَ گوش بدار۔ دیمتر ءِ پروگرام ءِ واستہ ترا منی اسکرپٹ نبشتہ کنگی انت۔ من ءَ؟ او ترا۔ گڑا من زاناں۔ اسکرپٹ نبشتہ کنگ ءِ واستہ دگہ ملئی ءَ نہ لوٹی۔ ہرچی تئی مارشت باں، ہمایاں نبشتہ بکن۔ شر، کوشش کناں۔ او پہ تئی بادام چماں، تو کدی کائے نوں پما۔ او پہ تئی بادام چماں، تو کدی کائے نوں پما۔ سر بکاں بیا منزلا، اللہ منی، منی دوست۔ ہوش ءَ آس ءِ نیمگ ءَ کن۔ اے لپشگیں سوتاں تو امروچ اشکنگ ءَ ئے۔ ابا، ترا گپے جست بکناں؟ تئی جست ہلاس نہ باں۔ اے روچ برکت بیگ ءَ انت۔ ابا، ترا شریف ءِ آواز دوست بی یا کریم ءِ؟ تو منی آواز اشکتہ؟ ابا، تو بھی گانا جنے؟ وتی بچکی ءَ گلوکاری بیتگاں، بلے نی دل پرشتہ۔ ابا، مرچی گانا بجانا۔ یک روچے ترا وتی آواز ءَ اشکنائیناں۔ کدی ابا، بگوش نا، کدی؟ ہما روچا من باز گل بباں۔ ہما روچا منی دل ءِ سرا گرانیں بارے ایر بیت۔ ہما روچا۔ تو مبے دل گران دلے پل، تہنا یلا، لا منی دوستے دلا، من گاراں منی دوستے دلا، تو بیا منی مائیں تلا، اللہ منی دوستے دلا، من گاراں منی دوستے دلا، اللہ منی دوستے دلا۔ دروازگ کبلیں، چک کجا شتگاں؟ تئی چک اسپتال ءَ شتگاں۔ اسپتال ءَ شتگاں؟ پہ ہیری؟ اے جنین ءِ طبیعت وش نیا، منی مات ہم شتا گوں۔ منی آ گونڈو ونڈو دگہ کجا شتگاں؟ درا ہمراہی ءَ شتگ۔ یا اللہ، تو وت رحم بکن۔ تنینگا ماہ و روچے ہم پورا نہ انت، گڑا مابوکا چے بیتا؟ جان محمد تئی نام ئے؟ ہئو، منی نام ئے۔ ہیرے؟ ترا مزنیں ڈاکٹر لوٹی۔ ڈاکٹر کجا نشتہ؟ برے ترا آئی آفیس ءَ پیش داراں۔ ہمدا بنندے، ماتے گورا مروئے، من نی کایاں۔ شریں؟ تئی لوگی چک مات بیتا۔ آئی ءَ 7 ماہ ہم دنیگا پورا نہ کتا۔ اور مئے کرا چشیں نیم توامیں چکانی دارگ ءِ ہچ بندوبست نیں۔ گڑا کجا بندوبست است؟ من زاناں تو گریبیں مردمے ئے۔ دگہ راہ نیست۔ تئی چک کانچا کنگ لوٹی داں ماہے کپے۔ کانچا کنگ لوٹی؟ پریشان مہ بئے۔ میڈیکل سائنس ءَ کانچے بنائینتہ چو نقلی مات ءِ لاپ ءَ۔ تو ہمے بس ہم دنیگہ تک مات ءِ لاپ ءَ انت، بلے اے بندوبست کراچی ءَ است انت۔ تو زوت وتی گونڈو ءَ کراچی ءَ بر۔ اگاں تو دیر کو، بیت کنت تئی چک زوال بہ بیت۔ ڈاکٹر، تو منا دلوارگ مکن۔ منی ساریگیں بچکو پولیو ءَ وتی ارجاں جتا۔ من دل ءَ وش اتاں کہ اللہ ءَ منا دگہ بچکے داتا، بلے پدا ہم۔ انی گریوگ ءِ ٹائم نہ انت۔ انی ہمے کوشش ءَ بکن کہ گونڈو کراچی ءَ سر بہ بیت۔ ڈاکٹر صاحب، ما آ مردم ءَ نہ ایں، تو کہ گوشت ما کراچی ءَ سر بیتیں۔ مئے شپ ءِ شام علت و بلائیں۔ ترا کراچی ءَ پجاروک است انت؟ منا نے، بلے منی ہمساہگاں است۔ من تئی چکانی ٹکٹاں وڑے کناں درگیجاں۔ تو وتی ہما کراچی ءِ مردماں بگو کہ تئی چکانی دیما ایئرپورٹ ءَ بیایاں۔ اور من ترا یک لیٹرے لکھا دیاں سرکاری اسپتال ءِ ناما۔ آیاں بگو سیدھا بروئے ہمودا۔ آ تئی چکا مپتا کانچا کنت۔ بلے اے ترا یک کارے کنگی انت۔ اے میانا وتی جنین ءِ دستخرچی ءَ روان بدے۔ ما ہمینچو کت کناں، من قبول ایں۔ گڑا برو، وتی تیاری ءَ بکن۔ من نزاناں من چتو تئی منت ءَ بگراں۔ منی منت ءَ مگر، دعا بکن، ایوک تئی چک وش بہ بی بس۔ ایشی ءَ دگہ ہچ بھی مسئلہ نہ۔ ایشی ءَ گلی آئل فلٹر ءَ چینج کا، ایشی ءِ درستیں مسئلہ گاڑی آئل آنی توک ءَ، صحیح ہے نا؟ استاد۔ جی ہے۔ گونڈو اتکا وا۔ تو بیا بھی ایشی آئل فلٹر ءَ چینج کا، ما پارک کنا بیا۔ من ترا تکلیف دیگ ءَ آں، منا معاف بکن، بلے منی ہیال ءَ ضروری ہے من چو بکناں۔ مرچی منا 6 ماہ ءَ گیش انت کہ من بازار ءَ نیاتکگاں۔ منی ارادہ انت من ترا ہمدا کارا بداراں۔ تو انجن ءِ سامانے یا نٹ بولٹے ششت وا کنے؟ چوناہا منا ٹیکسی یے گون بیتا۔ گاڑی ءِ لہتیں چیز من مگنداں ہم دست جنگا گوں زاناں کہ کجام سامان انت۔ ترا ٹیکسی یے گون بیتا؟ چایا دے۔ ہاں بیٹا۔ منا انچو لگے من ترا جاگہے ءَ دیستا۔ تو استاد بابو ئے نا؟ ہو۔ گڑا یک و دو رندا من ادا اتکگاں، گاڑی آورتا۔ بالکل صحیح۔ مرچاں ہمے گاڑی امیت ءِ بچکا گون انت۔ گاڑی ءِ جند ہم امیت ئیگ انت۔ ما آئی گورا کارا بیتگاں۔ تئی چمانی قصہ چی انت کہ تئی گونڈو گوشگا یکیا؟ شمارا یات کن، شش ہپت ماہ ساری حیدر نامی مردے جنگ بیت۔ حیدر؟ کجام حیدر؟ استاد، ہمے میدی ءِ کوہ ءِ پشتا ڈگارے کہ امب مان انت۔ ادا وا تو ہما مسکتی مردم جنگ بیت۔ گڑا ہمشی ءِ نام حیدر انت۔ ہمے روچ ءَ مسکت ءِ جہاز ءَ من ایئرپورٹ ءَ اتاں۔ حیدر منی پاسنجر ءَ۔ من چہ ایئرپورٹ ءَ در کپتاں۔ یک گاڑی منی دیم ءَ اوشتات۔ آ گاڑی ءِ رندگیری ءَ کن۔ آئی ءَ مارا دیست، آئی ءَ چی کنیں؟ مارا یک مردمے ءِ کشگ ءِ زر رستگ ءَ۔ ایشی ءِ کالی چماں کور کن ات۔ اے کورا برتاں دیر یک جنگلے ءَ دور بدیتاں۔ اے ششیں ماہ من کجام عذابانی تہا گوازینتگاں، من زاناں۔ مناں چہ گیش منی چک بزگاں۔ اللہ درے بند کن، درے بوجی۔ تو نی پکر مکن، اللہ پاک ءِ مزنیں احسانے۔ اے پوجی ءِ درگہ ءَ ادا کسے انگت تک شدیک نہ بیتگ۔ بچکاں درستاں موٹر سائیکل گون ایں، سہب ءَ ترا کاراں، بیگہ ءَ ترا رسیناں، 5-6 ہزار روپیہ ترا رسی۔ مئے مقصد اش انت کہ تئی چک برواں اسکول ءَ بہ واناں، چیا کہ تعلیم ءَ بغیر ہچ بھی نہ۔ مرچی ما باز گلاں، یک حسابی ءَ شما پرشتہ ئے۔ نہ، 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 اے ہبرا کدی بھی مکن۔ انسان جہان ءِ درستیں شریاں بکن۔ انسان انسانے، پرشتہ کدی بیت نہ کن۔ ہلو قیوم، منا مردے دست کپتہ، حیدر ءِ کشوکاں پجہ کاری۔ قیوم جان، انڈیا کنے، لندن کنے، ہرچی کنے بکن، بلے مرد ءِ چم ترا شر کنگی آں۔ اے کارا باز زیت بکن، مرچی تو منا کوانیں ترانگاں پرین۔ نی گوں من صبر نبی، قیوم، ہمت۔ منا شمئے مہماندار جمائل جہانگیر کہ شمئے دیما حاضر۔ گلیں گوشداروکاں، اے راست انت کہ مردما باز برا مردمے انچو دوست بی کہ دل نگوشیت آ دمانے ہم چہ چماں اندیم بہ بی۔ دل نگوشیت کہ کسانیں رنجے آئی ءِ دل ءَ گون بجنت۔ و باز برا چو ہم بیت کہ سال گوزاں، کرن گوزاں، مردم وتی دل ءِ گپا ہمائی ءَ ہم گوشت نہ کنت۔ آئی ءَ اے ہم گوشت نہ کنت کہ تو منا سک دوست بئے، بے ترا باریں منی دنیا چتور بیت۔ بے ترا منا سہب نیست، بے ترا منا بیگاہ نیست، بے ترا جہان ءِ کلیں رنگ بے رنگ انت۔ من دلجماں، من زاناں، ہما روچ ہم کئیت کہ من و آ یک بئیں و جہان ءِ درائیں رنگاں جلوہ بکشائیں۔ سہباں کوش ءِ تات روان ءَ سوار کنیں و بیگاہاں نیم وابیں ملار بکشائیں۔ و پدا نندیں عہد کنیں کہ مرگا ابید مارا دگہ کس گستا کت نہ کنت۔ گلیں گوشداروکاں، یک شاعرے گوشیت، کمے کنزیت دو جاہ بیت دریا، تو برو دیما راہ بیت دریا۔ جی بباتاں پہ مہلبیں نوداں، نور شنزیت سباہ بیت دریا۔ ما ہمے اوستا نشتگیں بلکیں، آپ ءِ آلاڈ ءَ تلاہ بیت دریا۔ زندگی بس دو جاگہ ءَ دروئی، شاہ گوشتیت یا۔ بسم اللہ۔ آرام نہ کنے۔ اے انگا کوکار کن۔ بارے کئی کئی امبرے۔ انڈرٹیکر بیتی برات بیتا وا۔ بلے آ بیچارہ سجیں روچ ہمدا لوگا بیتا، ہاں، پاداں چا۔ نہ گوشے کروسی پاداں۔ پورا کچکی پاداں۔ روچے تی شکایت پیدا کن۔ مارا تو عذاب کت۔ اے رندی کٹگی ایں، وتی برات بیر گرگی ایں، الوکا تی نام پدا پر کتا، کین۔ نی وتی کینی ءَ پریش دار، وتی برات ءِ بیراں بگر انڈرٹیکر ءَ ہو، آ و کشت ءَ۔ ہاں، پرنچ۔ لوگانی بنند، کمو آرام بکن۔ آوارہ گردی شر نہ زانا۔ آڑے تو سستگ ءَ پیداک ئے۔ تو محمد لوٹگ ءَ ئے؟ محمد؟ کجام محمد؟ ہمے نئے محمد عین گئے۔ اے محمد عین گئے نا گوں منا چے کار کپتا؟ ہاں محمد، حیر ایں؟ پوجی بھائی، حیر نہ انت۔ ما یک مشکلے ءَ گوں دوچاراں، تئی کرا اتکگاں، منا یک سوجے بدے۔ تو وتی مشکل ءَ بیان بکن۔ من چاراں اگاں منی دست ءَ بی، من ترا سوج دیاں۔ اگاں منی سوج ءَ گوں تئی کارے شر بی، اے و ثوابی کارے۔ پوجی بھائی، منی مسئلہ منی جنین انت۔ جنین ءَ تو مسئلہ سرپد بئیگ ئے؟ چو نہ انت۔ خیر، تو وتی گپ ءَ بجن۔ گپ ترا چہ چیر نہ انت۔ دراصل ءَ منا لوگ ءَ ہچ عزت نیست۔ وتی بے عزتی ءِ لہتیں مثال بدے، تاکہ من کیس ءِ جند ءَ سرپد بہ باں۔ مثال ہمیش انت، اگاں من کار ءَ چہ کایاں لوگ ءَ، من دم برتگاں، من وتی جنین ءَ گوشاں تو من ءَ گلاسے آپ بدے۔ شی کور تو نہ ئے، کلمین تو دیستا، برو آپ بور۔ آ گلاس ءَ کلمین ءَ آپ۔ من گوشاں منی ورگاں بیارے۔ گوشی چل تو دیستا، چلا تو گندگ ءَ ئے، ورگ گراستگاں، نی سرداں، تی دست دانا منڈا برو گرم بکنے بورے۔ پدا اے گوشتی برو درد لاپ بکن بور۔ تو بھی گڑا سک بے عزت ئے وتی لوگا۔ پوجی بھائی، الٹا تو من سرا کندگا ئے۔ چو کندگ؟ تو وتی لوگا باز بے عزت۔ پوجی بھائی، گڑا ما ہمے واسطہ تئی کرا اتکگاں، تو منی برات ئے، منا سوجے بدے۔ بلے محمد، ایشی تہا تئی وتی جند ءِ قصور انت۔ اے درو تئی ڈیل دیگ ءِ نتیجہ انت۔ جنین ءِ مار ہر وقت چو ترند بدار۔ تو گندے کمو چو ڈیل دات نا، بزاں ترا آپ ءَ برت۔ منا بچار، من کہ اولی روچ ءَ سیر کتگ نا، من جنین ءَ را زرت وتی دیما نادینت، وتی چم کشتاں، و پدا کجام آواز؟ امیتابھ بچن ءِ آواز ءَ کار نیا۔ من گو، ہو! من گو جنین، گندے نا، ہر کسی گوما کنے بکن، بلے من پوجی گوما مکن۔ من گو، او گندے تی شکایت منا رست، من ترا انچو جناں، انچو جناں، چو کراچی ءِ دوبی وتی گداں نہ جاں۔ من ترا چو جناں، چو دوئیں پاداں گراں، چو ٹی، ٹی، ٹی۔ ہو، ہما روچا چہ رند زانتے کہ پوجی باز خطرناکیں مردمے۔ بیا بگو بسرنی منی گورا نا۔ اصل نہ سری، موشا انچو منی کرا ترسی نا، چو پیشی کرا مشکا نہ ترسی۔ نی بگو بسر نہ منی کرا۔ نسوری؟ واجہ۔ ہاں۔ نشار توار۔ اڑے آئیا بگو ما پارک باں کہاں یار، چیئے زانا؟ میں دا مردمی گو ما گپیں۔ دماغاں خراب کنگے منی۔ او پدا منی دگہ یک نامے بھی مشہور ایں، علی کردماغ۔ اے نام تو کدی منی اشکتا؟ تو کالی پوجی پوجی ازانے منا نا؟ پوجی پوجی، جی پوجی۔ علی کردماغ، ما شراں و سک شراں۔ منا چریموکاں چما بکاں۔ ما گندے وتی حرابی اتکا نا۔ ما گڑا کسا پجا نیاراں۔ تئی تو باز روبیں پوجی۔ اگاں تو لوٹے تئی لوگ تا تئی عزت بہ بی، گڑا منی گپانی سرا عمل کن۔ پوجی بھائی، ہاں۔ بالکل من تئی گپانی سرا نی عمل کناں۔ شاباش۔ نی نوٹ بکن، تئی کٹکے سین شروع، کم پشتا کن۔ پشتا کنتگا؟ اچھا۔ نی تئی کردماگی سین شروع ہے۔ لوگا کہ رسے، وتا بکن کٹکا۔ کجام کٹکا؟ نی کہ تو دروازگے دپا کاشیگے، جگے، گلاسے، شوٹ پہ شوٹ کن۔ ٹھا، ٹھی، لیفٹ، رائٹ، ہیڈ، چھاتی۔ کنا کن۔ ہمے درمیان اگا کسانے چکے سے دیما کئے، شامت پہ شامت، ٹھا، ٹھی۔ پدا من گوشاں گروے دمب پیسرا چہ بلے ساجوکا مرد۔ گروے دمب ادا چہ کش۔ نی جنین پٹ۔ جنین کہ تئی دیما کن، نی حکم دیانی کن۔ نی حکم دیانی کن، پدا بیچارہ آٹومیٹکلی تئی کار چون شر باں۔ پدا تو وت گوشے واڑے پوجی، ترا سلام ہے۔ اے پوجی۔ ہاں۔ تو اڑے بیارے چکرے الماری منی گوما دانکا کجا کسینک بی؟ پدا نشار چون پوریں کٹکا زانا۔ ما زانا امالیاں۔ بیایا الماری ءَ بکنزیناں۔ شما دمانی ءِ واسطہ بھی نالے کستے مردم انسانے بی بی۔ اے براتی ہے یار، تو براتی ہے، من تی گوما گپ ہے، بچا۔ پیسری کے لٹ دانے تی نشارہ یاد نیا۔ بیال کتگن تی حالت، پدا ما بیایا۔ منی برداشت منا نی جواب دے گئے۔ او دگہ برے پدا نیا آیا اللہ۔ وتا بھی سبک کتا، منا بھی سبک کنگے۔ تو باز روب ہے لوگا پوجی۔ ارے من گوشاں روب نہیں، روب۔ روب ای تی وتی جندے بیمے، ای تی وتی دہشتیں۔ دیکھے جنین چی بستان؟ جنین سہ گڈگے شہیداریں۔ بلے مردین، مردین بادشاہ، مردین حاکمیں، وتی لوگ ہے بلے۔ کئے؟ کئے حاکم ہے؟ مردین، مردین۔ کئے مردین حاکم ہے؟ مردین اڑے جنین پادے، پادے استے حاکم ہے۔ برو دگہ نیمے۔ حاکم ہے۔ مردین بادشاہ، جنین بادشاہ۔ 20 کاسد راہ داتا، انگت تو نیا ہے؟ کہ ما مردمی گوما گپا آیا۔ اودا الماری کنزینگی ہے، من شک الماری چیرا کپتا۔ مرد دا اوشتاتا، گھنٹہ بھی پتاری کنگائیں۔ شاباش سرا بھائی۔ وے، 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 بارے، یہ، من چے کتا زانا؟ وے، اللہ بھائی، اللہ، ہیلپ می، اللہ بھائی، اللہ، ہیلپ می، اللہ، ہیلپ۔ گوشا یلتے وے۔ اللہ۔ اللہ ءِ لک لک شکر ءَ، من وتی لوگ ءَ تنیندا اے قد ءَ بے عزت نہ آں۔ جامی، او جامی۔ جامی بیتی کراچی پونے جامی۔ شما وش و سلامتی سر بیتے؟ ادا حکومتی اسپتال ءَ کالیکیں کاچ نیست، دگہ اسپتالے ہست کہ روچے 2000 کلدار گرگ ءَ انت۔ ما ہمدا اتکگیں، تو چی گوش ئے؟ من چے گوشاں؟ اڑے بے سد، تو کہ زان ئے گونڈو بے کانچ ءَ نہ بی، گڑا منی جست ءَ متل ئے۔ بلے اینچو پیسہ؟ تو پیسہ ءِ پکر ءَ مکن، تو گونڈو ءَ داخل کن، ترا کار نے۔ جی، 15,000 آں استاد۔ بازاں، کودکے ہپتگے تیلانک نیاں۔ ٹرک بہ بی یا موٹر کار، بانٹ ءَ پچ کاں توکا چار۔ ٹرک بہ بی یا موٹر کار، بانٹ ءَ پچ کاں توکا چار۔ روز نبی اش پرواہ۔ ٹرک بی بی یا موٹر کار، پارٹا بچکاں توکا چار۔ ٹرک بی بی یا موٹر کار، پارٹا بچکاں توکا چار۔ او ٹرک بی بی یا موٹر کار، پارٹا بچکاں توکا چار۔ او ٹرک بی بی یا موٹر کار، پارٹا بچکاں توکا چار۔ ٹرک بی بی یا موٹر کار، پارٹا بچکاں توکا چار۔ ٹرک بی بی یا موٹر کار، پارٹا بچکاں توکا چار۔ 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 ہوپ فاؤنڈیشن گوادر ءِ سنگتاں چہ مرچیگ ءَ 20 سال ساری تلسیمیا ءِ نادراہیں گونڈوانی ہون ءِ بندوبست وتی کوپگاں زرت ءُ مرچی ہمے گونڈوانی رجسٹر کساس 100 ءَ رستگ سر بیتگ۔ تلسیمیا ءِ نادراہ ہرچ ماہ دو رند ءَ ہون چاڑینگ ءَ مئے گورا کایاں۔ مئے اے ادارہ وتی کمک ءَ دیمروی کنان انت ءُ روان انت۔ ما ہما دوست ءُ سنگتانی ہزار منت واریں کہ آہاں مئے ادارہ ءِ ممبرشپ زرتگ ءُ ہرچ 6 ماہ ءَ پد ہون دئیگ ءَ کایاں یا گوں وتی زری کمک ءَ اے گرانیں بار ءَ کوپگ چیر دئیگ ءَ آں۔ اے معصومیں گونڈو شمئے کمک ءِ ہم راہ چار انت۔ اگاں شما ہم وتی کمک ءَ گون کنگ لوٹ ات، گڑا رابطہ بکن ات 03332030906 یا 03222633791 یا 03226867944۔ انی نیٹ چون ایں؟ ما چہ نوکی کنیکٹ آں۔ تئی زاناں ڈیوٹی ٹائم نہ؟ من وتا فارغ کتا، انی الیاس بی۔ گڑا لیاقت۔ آ بیچارہ صبح 5 بجے شام آ رہتا رہے، جی گونے گوشدار کا۔ ارے بگو جی وابے گوشدار کا۔ ترا خبرے ما دنیکا لیاقت ءِ آواز ہم نہ اشکتا۔ نماز شروع تو وتی اشکنے۔ تو چہ دیر بئے اکبر، تو ہر جاگہ پتران ئے۔ تئی اسکرپٹ من نبشتہ کتہ۔ کمرہ ءَ تئی ٹیبل ءِ سرا ایر ایں۔ من کالج ءَ روگا آں، بلکیں گوں تو ڈیک نہ وارت، بلے پروگرام ءِ وہد ءَ واتر باں۔ منت وار۔ من گوشاں کہ منا نوکیں ایئرپورٹ ءِ کش ءُ گورا لہتے زمین درکار انت۔ شما منا شیپ ءُ جرانی سوجا دئیگ ءَ؟ ندیم صاحب، ایئرپورٹ ءِ نیمگا ہرچ زمینے کہ آ واجہ ءِ پارٹی ءَ پیسرا چہ باز زرتگ انت۔ شریں، ہمے روڈ کہ سیدھا ایئرپورٹ ءَ روگ ءَ انت، ہمے روڈ ءِ کش ءُ گورا۔ آ ہم واجہ ءِ مردماں بک کتگ انت۔ واجہ، واجہ، واجہ! ادا ہر چیز ءَ دست بجا واجہ ءَ بک کتگ۔ واجہ ادا کستر ءُ مستر جوڑ بیتگ وا۔ راست ہمیش انت، اصلا واجہ ءِ بن باز انت۔ ندیم صاحب، واجہ ءِ کاراں کاردارگ ءِ مانا ہمیش بیت کہ مرگاچ ءَ دست وت روک بکن۔ بچا اشتر دزی ءُ کینکنزی نہ بیت۔ اگر شما لوٹے شما کاروبار بکنے، گڑا شمارا دیما درآیگی انت ءُ آئی ءِ خلاف یک گروپے جوڑ کنگی انت۔ آئی ءِ خلاف ءَ ترا بازیں مردمے دست کپی، بلے گروپ ءِ سربراہی ءَ کئے کنت؟ ادا مردم ترسا گار انت۔ منا نہ ترسی، من شما سروکی ءَ کناں۔ ندیم صاحب، تو کہ موسم ءِ پروشا پہ لانک بستہ، گڑا ما تئی ہمراہ ایں۔ من یقین بکناں کہ شما دل ءُ ستک منی ہمراہ ئے؟ ہئو، بلائے بیما چہ بلائے لاپ۔ مئے سرا یقین بکن، مارا توری بچکاس۔ بچار، ہر چیز ءَ زوال است۔ مرچی آ انت، باندا مئے مستری بیت۔ منی لہتے سوجاں وتی دامن ءَ بہ بندئے۔ چہ مرچیگ ءَ پد اے ظاہر مکن کہ ما شما وت ما وت ہور ایں۔ دگہ یکے، اگاں آئی ءِ مردماں شمارا کارے بست، گڑا جی ہو جی ہو بکنے، آئی ءِ کار ءَ بکنے۔ دگہ یکے، ما شما ہمشپ ادا دچار کپیں ءُ نوکتریں حال ءَ یک دومی ءَ دئیں۔ ما سودا کار بجنیں؟ نہ، انی فی الحال مارا شمارا ہاموش بیگی انت۔ انی آپ لڑ انت، یک برے بلے آپ سنگری۔ ءُ چوناہا زانتکارا گوشتگ کہ شیر وہدے پد کنزگ ءَ لگی، گڑا اے مسمجھ کہ شیر ترسگ ءَ انت، بلکہ شیر ءَ شریں جمپے جنگ ءِ واستا پد کنزگ المی انت۔ واہ ندیم صاحب واہ، مارا تئی وڑیں دانائیں مردمے پکار انت۔ بلوچاں گوشتہ، آ شیرے نہ انت کہ روباہی مزانت۔ گلیں گوشداروکاں، یکے وت دل ءَ جیڑگ ءَ انت، من نزانتگ مہر چی یے، من نزانتگ ودار چی یے، من نزانتگ بلبل ءِ توار ءَ مستاگے گون انت، من نزانتگ درند کہ شنگیت وتی رنگاں پاتو ءِ بانزلاں بکشائیت۔ کدی کدی وتارا باور کنائیناں کہ من پاتوے نیاں، گڑا پرچا منی چانٹ ءِ دپ ءَ یکے ءَ پہ واہگ پل رودینتگ؟ کدی کدی سما بیت من ہمے پلانی وشبواں ہوار پدا نزاناں پہ کئی بازار ءِ سپر ءَ گرنچ بستگ سرا کتگ۔ چم راہیگاں آ کدی پیش کپیت ءُ منی ہیالانی جنت ءِ واب ءَ راست کنت۔ بارے پوجی، تو ٹپ گئے۔ تو آودا بچار۔ منی ہیال ءَ اے و محمد ایں۔ منی ہیال ءَ نا، اے و اصلی ءَ محمد ایں۔ بس مقصد اش ایں کہ مرچی پدا منی لٹ ایں۔ ما استاں نا۔ تو و آ روچی بھی است ات ئے، بلے ما انگا لٹ وار۔ تو فکر مکن، من بچے چہ چون گپاں گوں داراں نا، تو پدا آنے ما پھرتی وار لوگا پتر۔ بلے اے نگبت سر پورا دروازگ ءِ دپا اوشتاتا نا۔ تو کلی سینا بچار، شما چون کنزیناں۔ پوجی بھائی منی گپا گوش دار۔ پوجی، پوجی، کدی گنی من تئی انتظار ءَ اوشتاتگاں پوجی۔ اڑے شما بگوش وتی آواز ءَ کمو جال کن۔ مئے گوش ءَ اولیگیں سوچگ نہ کپگیں۔ اے دگہ جنجالی ءَ مارا ما پیرینی۔ پوجی بھائی، منا تئی گوما کار است، ٹپگا چیا؟ ایشی ءَ بگو وتی آواز ءَ جال کن یار۔ اے شمئے لانتیں سامانانی مسئلہ ءَ منی گپا گوش دار۔ اے وتی آواز ءَ جال نہ کنگیں۔ من یلہ من وتی گوشاں بند بکناں۔ پوجی بھائی۔ منی باریگا تئی ساہ در بئے، من تئی گپا گوش نداراں۔ پوجی، پوجی بھائی، تئی سامان لانتے اتکا پوجی بھائی۔ منی گوما گپ بجن، منی۔ تو اڑے مریض ءَ بھی معاف نہ کنے، او مریض یہ سرے جکسگے بیماری ہے۔ منی گوما گپ بجن، منی۔ ہاں، موسے چیا نی؟ ترا کدیگینی محمد لوٹگانی، تو کجا ئے؟ تو لوگ ءَ نہ نندے، آرام نہ کنے۔ من قسم من محمد کرا ہچ گپ نہ جتا۔ پرچا گپ نہ جت؟ اوہو، من جناں ٹی ءَ کہ من میاریگاں، ٹی من جناں من میاریگاں۔ آخر من پرچا محمد گوما گپ جناں؟ محمد منی سیاد نہیں، منی وارث نہیں، منی کس و عزیز نہیں، ما آئی گوما چیا گپ جناں؟ نی منی کار گٹی تو آئی گوما گپ نہ جنے؟ ارے نابود، منی ٹیکی ہمائی ءَ مردمی ءَ آرتگاں۔ آ تئی حال دئیگ ءَ اتکا۔ او من و تئی ترس ءَ وتی دوئیں دست گوش ءَ کتگاں۔ من گنداں بیچارگ تئی جنین، تئی جنین گوشگ ءَ بیتا۔ من سمجھتا زاناں گوشگ ءَ کہ ترا بیت تئی جنین ءَ روچی کوب جتا۔ مئے گوناکاں باریں گنگ بئے۔ باندا قسمتی ہمے ٹیپ ءَ پدا منی تئی ملاقات بی۔ گپ جانا؟ ہاں الو، محمد۔ یکوئی گپ جان، یکوئی گپ جان، ما چرا دگہ رانے۔ ما کمو درمان ءَ پونزا دا، آئیں۔ دیوال ءَ تکوئیں، دپے گومزا پریں۔ آئی ءِ جند بہ مری گڑا۔ الک مہ ترس، ایشی ءَ آئی ءِ مرگ ءِ گم نہ انت، انچو وتی ٹیکیانی پکر انت۔ چی ٹیکی؟ من وت نہ زاناں۔ بروئے آ بیچارگ ءَ اسپتال ءَ برئے۔ شاباش بروئے۔ شاباش، شاباش بروئے۔ اللہ ترا ہدائی چگلے لگ ات۔ اے گرمیں جلے زارا مئے سر اسپتال ءَ کشت۔ تو اچتی من منا میاری کنے۔ واقعی نی نیکی ءِ زمانگ نہ ما چاہتا۔ انی ماشاءاللہ دست پاد جنگ ءَ انت۔ منی بانک تو منی دل سارت کو۔ باندا من 100 روپیہ ءِ چیز ونڈ کناں۔ مارا باندا ہپتگی پورا بئیگ ءَ انت، تو دگہ پیسہ ءِ بندوبست کتا؟ تو پیسہ ءِ پکر ءَ مکن، یک و دو روچ ءَ رند ترا پیسہ سر باں۔ چکا سنبھال۔ کالی تئی چک انت، منی چک نیاں، نابود گوں جنینی ءَ کتگ ئے۔ وش انت۔ تو بر لوگا۔ منی بانکاں، شمارا وتی نوکی لالا دوست بی؟ آؤ۔ شمے مات ءِ پیسہ کٹتگاں، شما وتی درا منا دئیتاں؟ آؤ۔ پہ شمے مات ءِ واسطہ پیسہ دیم دیگی۔ آؤ ابا۔ بابا، ثانیہ ءِ خیال ءَ بدار، من نی کائیں۔ ثانیہ، ہمدا بو، من نی کائیں۔ من پرچہ ہمراہ نہ کتے؟ تو بس کن، من سر درد داتا۔ من پرچہ ہمراہ نہ کتے؟ منی و تئی کرا چی استیں مارا ہمراہ کناں؟ آیانا در گوشیں۔ کیا گوشتا بیا؟ ہاں؟ تو کہ باندا روئے ملکا، ہما کارا ہم بکن۔ او پتا بگوش، من مہروکا سیر دئیگا۔ مہروکا لج بیت۔ منی دل گوشی، تو کہ ہمے کارا کنئے، ما وتی نیمگا مہروکا یک تحفہ دئیگ لوٹیں۔ مہروکے سیر؟ چو اچانک؟ چونایا من و دیریں اے پیسلہ کتا۔ مہروک ءِ سیر آئی ءِ ناکوزات ندیم ءِ گوما بہ بیت۔ باز قابلیں بچکے۔ تو چی گوش ئے؟ ندیم مہروک ءِ واستا چون انت؟ ندیم شر انت، بلے۔ من گوشاں باز شر انت۔ کاروبار، لوگ ءُ جاگہ، مرچی باندا ہر دوئیں چیز لوٹاں۔ لاپ سیر بہ بیت، سر ءَ ساہگے بہ بیت۔ مستریں شری آئی ءِ ایش انت کہ آ درآمدے نہ انت۔ چک مات ءُ پت ءِ چمانی دیما بہ بیت، چہ ایشی ءَ شرتریں چیز چی انت؟ ندیم من ءَ گوشی، ماسی ترا بچکیں چک نیست، من تئی بچکیں چک آں۔ من مہروک ءَ چو بانکانی وڑا کناں۔ اے وڑیں درآمد بازیں زمانگ ءَ ندیم ءِ وڑیں بچک کجا دست کپی؟ تو یک گپے ہم نہ جت۔ من چی بگوشاں؟ ترا قبول انت یا تئی مات زورانسری کنگ ءَ انت؟ جمعہ، من نزاناں من چی بکناں۔ مئے چاگرد ءَ جنین چک مات ءُ پتانی لیبوک انت۔ ہرچی ہمایانی دل لوٹی ہما وڑی لیبش داراں۔ تئی دل ءَ کہ نہ، زورانسری چطور کناں؟ من کس ءَ داشت نہ کناں۔ اگاں تو اے داشت کن ئے، برو بدار اش۔ منی تئی پتانی شور ہمیش ات کہ من ءُ تو۔ لہتیں مردم ہشک ءَ شور جاں۔ آ اے بے زانگ ءَ وہد پہ کس ءَ مہتل نہ بی۔ تو بچار۔ باز کس ءَ شاباش اے۔ اے جونواریں جہان ءَ نشتگاں ہشک ءَ شور جناں۔ مردم چون وش واباں۔ لحاظ، زبان، ترس ءَ آیانی پنجگانی تہا بنداں۔ کس ءَ پد ءُ رندی ہم نہ جت۔ من جناں۔ من باندا رواں پت ءَ زیران کاراں۔ منی ہیال ءَ تو مپت ءَ سر ءُ پاد جنگ ءَ ئے۔ من چہ اے دودکوشیں زمانگ ءَ دگہ گیشیں چیزے طلب کنگ ءَ نہ آں۔ من ایوک ءَ وتی حق ءَ لوٹاں۔ بلے جمائت، یک ہبرے دلگوش بکن، من ءَ بدنام مکن بس۔ پیسرا گریوگے در نیاتکگ، نی شری ءَ گریویت، نی شری ءَ شیر ہم میچیت۔ ڈاکٹرانی گوشگ انت کہ ایشی ءَ ماہی ءَ انگہ کانچ ءَ بکن ئے۔ ما یک ءُ دو مردماں پیسہ ءِ باروا گپ جتہ۔ مرچی رواں حال ءَ گراں۔ تو ہچ پکر مکن۔ اگاں پاکیں پروردگار ءَ مئے نصیب ءَ لکھتہ، او مارا رسی۔ تو وتی صحت ءِ ہم خیال ءَ بداشت کن۔ جامی بچار، من اگاں ترا وام بدیاں، منی واماں پدا دنت کئے؟ من دست دستا گری، دست پادا نگری۔ ترا منی سرا بھروسہ نہ کن؟ چو من وتی پداں پجا کاراں، بلے انچو زر تو داں 10 سالاں کار بکنے، منی واماں رست نہ کنے۔ من دیانے، من چدو پیش تئی گورا واما اتکگاں۔ من مرچی سک باز ناعلاجاں۔ منی کودکیں گونڈو۔ جامی منی برات، منی گپا گوشدار۔ ما یک سوداگرے آں۔ او من چشیں کوریں سودا کدی ہم نہ جتگ۔ تو دگرے ءِ کرا برو، بلکہ آ تئی مسئلہ ءَ سرپد بہ بیت۔ اے نہ انت کہ منی کرا پیسہ نیست، منی کرا پیسہ ہست، بلے من ہمائی ءَ پیسہ دیاں، پدا منا پیسہانی رسگ ءِ امیتے ہم بہ بیت۔ استاد، تو حالے صحیح ئے؟ بگوش بیپسی۔ استاد، حمید اتکا؟ نا اڑے، حمید ءِ چمانی حالاں بدے بارے۔ استاد، فرسٹ کلاس، تئی دعا بہ بی بس۔ تو وتی چمانی گونا دیست نا؟ ہاؤ استاد، یک برے منا پجا نیارتے، رندا گپ گپا گوشتے، تو ایسا ہم نئے، کمالے، منا آواز چہ پجا یارتے۔ کمالے بی، بیپسی تو جنگلا بھی مشہور ایں۔ بلوچستان مئیگیں۔ مئیگیں، مئیگیں۔ بلوچستان مئیگیں۔ کسی پتے میراث نئے۔ بلوچستان مئیگیں۔ پدا مئیگیں، مئیگیں۔ بلوچستان مئیگیں۔ ہما سہبیگیں جلوس انگت ختم نہ بیتا؟ اناں استاد، اے دگہ پارٹی اے۔ اے چو؟ اے بھی گوشگا بلوچستان مئیگے، آ بھی گوشگا بلوچستان مئیگے۔ اے دوئیں یکے ہبرا کنگا۔ اے گڑا کجام چیزے کہ ایشاں ہور بیگا نئیلگا؟ تو بچکا سائیکلے بدئے و بگوشے سرجمیں بازارا بگرد و تو گوں وتی ہمراہاں آئی ءِ سرا ببئے۔ آ کہ ایشی ءَ گنداں، زلور ایشی ءَ ٹچ کنگ ءِ جہدا کناں۔ آ اے بری چہ چماں مستریں تاوانے ایشی ءَ دئیگ لوٹاں۔ قیوم جان، بچکا سنبھالے۔ ہمے مرد کہ گوں شما گپا ات، اے کئے ات؟ اے شابینک ات، خیر ایں؟ گڑا تئی یک مردمے ہمش انت۔ آ شابینک، من ترا نزانتا۔ و دگہ یکے سبزیں برزیں بچک۔ بس، بس حمید، نی ترا کار نے۔ شیرا کہ منتے، روگن الما در کئے۔ من و پیشتر زانتا کہ انچو بی۔ گڑا شما منا حال ہم مداتیں کہ مہرک منی دشتار۔ یقین بزان، اے و یک قصہ ء من تئی گورا گوشت۔ اے دگہ گپے کہ قصہ ء بچک توئے۔ ابا، ابا، من بے مہرکا ناسرجماں۔ ابا، ہمت کن، برو اے ظالماں بدار۔ اے کار یک شرطی ء دارگ بی۔ اگاں تئی ناکو ہمراہداری بکن گڑا۔ کنتے ہمراہداری؟ من ہم زاناں ناکو وش نئے۔ ابا برے رویں، اے منافقیں جہان پادانی سرا اوشتوکیں۔ رویں، رویں، تو اشتاپ مکن۔ اگاں آ تئی نصیبا انت، گڑا کسی مجال نہ انت کہ آئی ء چہ ترا بپلاں۔ تو دلا مزن کن ابا، رویں، رویں۔ منی گپ ء شری ء دلگوش کن ات۔ اے دو پائل انت، یکے 313 و یکے کہ استیں 314 نمبر انت۔ اشانی مالک ما و شما ایں۔ انی اشانی مارکیٹ ویلیو 5 لکھ ء چہ گیش نہ بیت۔ بلے باندا شمارا اے مشہور کنگی انت کہ ندیم ء کرا یک گراکے اتکگ، ہمے پائلانی یکے ء دئیگ انت 50 لکھ کلدار، او اے دوئینانی 1 کروڑ۔ اے مرد کہ اشی تصویر ء شما گندگ ء، اے مرد کہ استیں اے پائلانی وقتی مالک انت۔ شما ایشی کرا رویت، سودا جنئے، ریٹ دئے، بلے اے پائلانی زیروک واجہ مردم بہ باں۔ آ اے پائلاں خرید کناں، پدا؟ پدا آ منی گورا کایاں۔ من گوشاں گراک ادء نہ بیتگاں، لاہور ء بیتگاں۔ آ وتی ملک ء شتگاں۔ پدا باریں کایاں نیایاں، اللہ عالم۔ واہ ندیم صاحب، تئی دماغے۔ یعنی ہمے دم ادا 90 لکھ ء فائدہ۔ زبردست آئیڈیا۔ تو واقعی دانائیں مردمے۔ نی دیمترا بچارئے چی بی۔ ہاں، اڑے جمعہ، تو کجا بیتگے؟ دوشی ادا ترا سجینا یاد کتا، او پد تئی موبائل بھی بند بیتا۔ ما بیتاں دشتا، شتاں پتے آرگا۔ او کاکا، ببخش من تو پجا نیارتا۔ شما سک باز دیر کتا۔ کاکا، دوشی چکانی نکاح بیت، ہلاس۔ او پدا ترا پوجی ء سک یات کتا جمعہ۔ او دوشی اولی بار ما پوجی گریوگا دیستا۔ ہاں۔ ڈاکٹر گوشیت، شمارا 5 روچ ءِ وام پر انت، وتی پیسہ ءَ جمع بکن ئے یا وتی چک ءَ بزیر ئے، چدا چہ برو ئے۔ ما کجا برویں؟ سرکاری اسپتال ءَ جست کتگ، آنگو دنیگا ہم کالیکی کانچ نیست۔ آنگو کانچ کالیک بہ بیت ہم، داں ترا سپارشی چیزے گون مہ بیت، کس تئی گپ ءَ گوش نہ داریت۔ ادا نپسا نپسی ایں، اے پیسہ ءِ ملک ایں، ادا کس کسی نہ انت۔ ہاں جامی، ہیر ایں؟ اصل ءَ منی گونڈو شر شر نیاں، کراچی ءَ شتگاں۔ ہاں۔ ما ہمے ہاتر ءَ چندہ ءَ ترگاں پہ کمکے۔ ہاں۔ چی انت چو نزانئے؟ بیمار ایں۔ ہاں بزی۔ جامی، اللہ تئی کاراں شر بکن۔ منتوار۔ سلامت بات۔ اللہ وا ہر کسی ءَ ہیرا بکن۔ تو زانئے جامی ءِ چک ءِ بیماری چی انت؟ شے کسانیں چکے ءَ ہپتوئی۔ ہاں۔ آ کراچی ءَ استیں کانچیں، اے ہمے واسطہ چندہ کنگ ءَ۔ ہاں، من گنداں۔ اللہ وا ہیر بکن۔ تو انگا آگا بے وابی؟ ابا تو شام کتا؟ ما شام کتا، تو بوا۔ جامی! چے جیڑگا ئے؟ ادا کس ءَ کسی سر ءَ بزگ نہ کن۔ گڑا تو پرچا نیاز ءِ چادر ماں پشت ءَ؟ تو زانے تئی نام کئے؟ جامی۔ استکار۔ اے چاگرد ءَ تئی بستار چی انت؟ ادا کس نہ پہ ترا وتی مہروانیں دامن ءَ شات نہ کن۔ ادا کس نہ تئی زہمیں دل ءَ تسلہ ءِ زہمیگ پر نہ کن۔ اشکن، گوشاں بدار، تئی معصومیں چک ترا چے گوشگا انت؟ آ گوشی، ابا، واب مکپ کہ ملکموت منی سرین ءَ اوشتاتگ۔ انما آگاں۔ آئی ءَ بگوش، مترس منی جگر ءِ ٹکر، تئی پت اے شہر ءِ مشہوریں استکارے۔ آ گوں آسن ءَ یک مہریں پیتی یے جوڑ کن، آئی ءِ تہا ملکموت ءَ بند کن۔ پدا مجال نہ انت کہ ملکموت تئی نام ءَ بگیت۔ آئی ءَ بگوش، مرچی تئی پت ہما کار ءَ دلمانگ انت، ہما کار تئی پت ءِ پت ءُ پیرکاں ہم نہ کتگ۔ آئی ءَ مگوش، مرچی تئی بے وسیں پت ءَ پہ دزی ءَ لانک بستگ۔ آئی ءَ اے ہم مگوش، مرچی کسی لیاز تئی ابلی ءِ دیم ءَ مان نہ تربی، دیم ءَ مان نہ تربی۔ جامی بچار، من اگاں ترا وام بدیاں، منی واماں پدا دنت کے؟ اے نہ انت کہ منی کرا پیسہ نیست، منی کرا پیسہ ہست، بلے من ہمائی ءَ پیسہ دیاں، پدا منا پیسہانی رسگ ءِ امیتے ہم بہ بیت۔ آ تو پمکا بابا پمکا۔ آ بدار۔ چی کنگا ئے یار تو؟ ہلو، آ پوجے۔ اڑی، گڑا تو چوکا ایشی ءِ کرنٹ ءِ مسئلہ ایں۔ تو بابا پمکا یار، تئی طاقت نہیں چے؟ نا، نا، ترا نہ گوشگا۔ آ پوجے ایشی ءِ استے کرنٹ ءِ مسئلہ، تو چوکا ایشی ءَ سورے وائرا سرین۔ آ بالکل وائرے مسئلہ ایشی ءَ، سورے وائرے۔ بلے پوجی مارا تو سواری نے۔ احسان۔ ہاں استاد۔ بیٹا گاڑی ہے بچار، گاڑی ماڑی ہے۔ استاد شریں گاڑی نے۔ ایشی نیچے کنے گاڑی ہے، جند گیرے جانے درو تیار نیا نا، ما گوشاں تیار نیا۔ استاد، کالو ءِ سائیکل ہم دے۔ کئی؟ کالو ءِ سائیکل ہم دے؟ ہاں استاد۔ بیارے نا، نی دیری نے رہے، چے کنے، مجبوری ہے۔ دوشی چہ داں گل رپتا، سیراں منا پر کرتا، دوشی چہ داں گل رپتا۔ اڑے دوشی کپوتاں نالتا، وابیں دلے آگاہ کتا۔ دوشی کپوتاں نالتا، وابیں دلے آگاہ کتا۔ دوشی چہ داں گل رپتا، سیراں منا پر کرتا۔ دوشی چہ داں گل رپتا۔ ابھی مرچی جامعہ ایریں۔ جامی مرچی باز گلے۔ چی ہما چک نے کراچی ءَ کانچے ءَ؟ ہاں۔ آ وفایت بیت۔ یک روچے ترا وتی آواز ءَ اشکنائیناں۔ ہما روچا من باز گل بہ باں۔ ہما روچا منی دل ءِ سرا گرانیں بارے ایر بیت۔ ہما روچ۔ باریں چنت روچیں چک ءِ ہچ حال احوال نی۔ من نزاناں۔ دپے گپے، یکے گوشی کراچی ءَ برتگی، یکے گوشی ہمدا لوگ ءَ بندے کتا۔ او ہمروچ انت گوشی برو زمینانی کاغذاں بیار۔ من نزاناں ندیم تو چش کنے۔ ترا تئی برات ءَ ملائی کتا، تئی دپے بستا، انگت ءَ نشتگ ئے چارئے، دانکہ چک ءِ جند بہ مری۔ چپ! چپ کن۔ مرچی ءَ چہ رند وتی ناپاکیں زبان ءِ سرا منی جنک ءِ نام ءَ مگر۔ اے درست تئی کتگیں کارے کہ مرچی تو مارا پرے حالا کتا۔ منی بانک، ہرچ ترکوکیں چیز دل ءَ نہ بیا، رد کپت تو نہ۔ وت مزنیں دانے، دانے سرپد بیتگ ئے تو۔ منی بانک، نادان ہمائی کہ وت دانا چی۔ جت تو دگہ تاوانے تو دے۔ تو جت دگہ تاوانے تو دے۔ بلے ظالم، اے بری تو منی جگر ءِ، منی جگر ءِ ٹکر ءِ سودا جتا۔ منی جگر ءِ ٹکر ءِ سودا جتا تو۔ من نہ زاناں باریں انی آ کجام حالت ءِ توک ءَ۔ بیچارگ ءَ باریں ورگ وارتگ کہ نہ۔ یا اللہ، تو وت مہر ءُ کرپا بکن۔ او آئی دشمنان شکست نصیب بکن، یا اللہ، آئی دشمنان شکست نصیب بکن۔ کس نزانت کہ منی آؤکیں روچ چون بیت۔ کس نزانت مرگ پہ طلب نرسی۔ من ہم نزانت موسم چو گشادی ءَ بدل بیت۔ مرچی من ہما بلبل ءِ توار ءِ اشکنگ ءَ پاک زبہراں کہ مدام منی کاپر ءِ کولیگ ات۔ مرچی پدا ہانی اور شے مرید ءِ قصہ نبشتہ بیگ ءَ اِنت۔ مرچی پدا چاکری عہد ءِ عکسے منی لوگ ءِ پیشانیگ ءَ درتکہ۔ نزاناں زندگاں کہ مرتگاں۔ ودار بہ کناں؟ کئی ودار بہ کناں؟ مساپراں پہ سپر شور ءُ منت ءَ یل دات۔ وتی پداں کہ کپے۔ ایشی ءَ گوشاں انٹری۔ پدا کجام انٹری؟ تو یقین بکن ندیم صاحب، پیسرا ما ترسا دلاپ بیتگیں۔ اصل ءَ واجہ مرچیگیں دماغ ءَ سرپد نہ ایں۔ ہما اے نشتہ اے حساب جنگ ءَ کہ ما اے تاوان چتو وارتا۔ گھوڑا ستر تیز بہ بی، بلے وتی سرا چہ دیمتر نہ روت۔ واجہ ہما اول روچا سہی بیتا کہ تو پلیتیں پندلے سازتا۔ تو چی سرپد بئے؟ واجہ واب انت؟ منا معاف کن۔ منا توبہ انت، دگبرے تئی ناما نگراں۔ تو کارزوالی کتا، باید ایشی سزا ترا دئیگ بیت۔ واجہ، ایشی ءَ وتی لوگی بھی جاہے ءَ چیر داتا، جنک ءِ درائیں مردم سک پریشان انت۔ اناں واجہ، اناں، آ کراچی ءَ انت، منی ڈیفنس ءِ لوگ ءَ۔ من ظالمے نیاں، ترا یک چانسے دیاں۔ ایشی ءَ یلہ بدیئے۔ انی تو ہمینچو تتک کنے بہ تچ۔ یک منٹے ءَ پد ترا شکیل یک تیرے جاں۔ اگاں ترا تیر لگت، تئی بدیں بہت۔ اگاں بچت ئے، برو منی نیمگ ءَ آزات۔ من ءَ قبول انت، نی من برواں۔ برو، تئی ٹیم شروع۔ ما نزانیں اللہ ءَ چی منظور ایں۔ بندہ شورے، اللہ شورے۔ منی چک، تئی نصیب ءَ ہمے روچ نبشتہ اتاں۔ یک حسابے ءَ تئی مات ءَ تئی گوما ظلمے کت۔ مرچی آئی ءَ ہم سبکے رست۔ مہرو، منی چک، من وتی گوں کتگیں کاراں شرمندگ آں۔ اناں اماں، چشیں گپ مجن۔ کجام مات ءُ پت وش بی کہ آئی ءِ چک عذابانی تہا بہ بی؟ دگرانیگ ءَ من نزاناں، بلے من شمارا زاناں۔ شما من ءَ چنچو دوست دارے۔ ہو۔ شمارا دگہ چکے نیست کہ چکی مہر ءَ بار بہ کنے۔ شمے است ءُ نیست و من آں۔ راست گوش ئے تو، مئے است ءُ نیست تو ئے۔ منی ہیال ءَ یکے پیداک ایں۔ تو ایوکا اتکگ ئے؟ جماعت کجیں؟ من باز منت کو، گوشی منا گوادر گورا ترسی۔ او منا ہم منائے کت کہ مرو ترا چہ منا پلاں۔ آئی درائیں ہبر راستاں۔ مرچی ءَ چہ رند مئے مستر تو ئے، تو ہرچی گوش ئے ما ہما وڑ کنیں۔ مستر اگاں من آں، تو گڑا زان ئے منی پیسلہ چی ایں؟ چی ایں تئی پیسلہ؟ من گوشاں، تو چی گوش ئے؟ بلے بی۔ تو بھی کمال کن ئے۔ بلے بی۔ بی گڑا بلے بی۔ موسم پلاں ریچانیں گوات ءِ دیما۔ موسم پلاں ریچانیں گوات ءِ دیما۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ دل چو سہب ءِ کندیل ءَ روکیں دمکاں۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ کوہنیں کوڈانا یات کنتیں۔ دل منی گاری کسہ مانا دنتیں۔ چوڑیگے آواز پروشنتیں، چونے چونے راز گوشنتیں۔ دل گوں درداں بے مانا بی، یکیں دمانا دیوانا بی۔ چمانی ارساں چو دست دلا کاں کئنی۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ مسکیں بیگاہ یاتانی کنتیں کسہ۔ دنیا بیا چونی باریں گپ گوشی۔ عشق آسا چون سارانی سر سوچی۔ نیاد چڑکاں ہلوت کنتیں، درد دلا مئے قیامت کنتیں۔ بچکندی لنٹاں تالاں بی، یک شعری زیمر و گالاں بی۔ انتظار سجدہ کارا ارسانی۔ موسم پلاں ریچانی گواتے دیما۔ موسم پلاں ریچانی گواتے دیما۔ دل چو سوبے کندیلا روکی دمکاں۔ مسکی بیگاہ یاتانی کنتیں کسہ۔ یا اللہ، تو وت مہرکے بست بکن۔